پر پنڌ مڙئي پنڌ هوندا آهن دوستو. پيار پٺيان پنڌ ڪندڙ پاڻ اهي ماڻهو آهيون دوستو، جن جي سوچن ۾ سمنڊ جهڙي گهرائي به آهي ته لڏي ويندڙ مسافرن جي پڊن تي رهجي ويل ٽٽل چوڙين جي حصن جهڙيون يادگيريون به آهن. مڃون ٿا ته ڏينهن مڙئي ڏينهن هوندا آهن، پر پاڻ کي اهو به مڃڻو پوندو ته هر هڪ ڏينهن هڪ جهڙو ناهي هوندو. اڄوڪي ڏينهن ۾ جن اکين ديدون ڪيون، سي سڀاڻي ڪونه ٿينديون. اڄوڪي ڏينهن جي شام جي رنگن ۾، ڍنڍ ڪناري جيڪي پکي لهي چڪا، اهي سڀاڻي ڪونه لهندا. اڄ ڪنهن جي ياد ۾ پنهنجي اکين سرڪن جي آلاپ سان چار لڙڪ هاريا، اهي سڀاڻي ڪونه هاربا. اڄ جيڪي پکي اڏامي ويا، اهي سڀاڻي ڪونه اڏامندا. اڄ جن اکين کي محبوب ديدون نصيب ٿيون، انهن کي متان سڀاڻي اهي ديدار نه به ٿين. اڄ راضي جي هٿن جيڪا ديوار ۾ سر لڳائي ڇڏي، اها سڀاڻي ڪونه لڳندي. سڀاڻي جو سج پنهنجي سونهن سان سينگاريل هوندو. ديدون ۽ ديدار سڀاڻي به ٿيندا. پکي سڀاڻي به اڏامندا، هوائون سڀاڻي به گهلنديون، گل سڀاڻي به ٽڙندا. پر ڏينهن جي منظرن ۽ پهرن جي اچڻ جا انداز مختلف ضرور هوندا. ها ائين مختلف جيئن هٺيلي محبوب جي رسڻ جا انداز مختلف هوندا آهن. جيئن پرديسي پرين جا وڃڻ ويل ٽرين جي دري مان الوداعي هٿن جي لڏڻ جا انداز مختلف هوندا آهن. جيئن ماڻهن جا ماڻهن تي الزام هڻڻ جا انداز مختلف هوندا آهن. جيئن ماڻهو ڪنهن هڪ محبت خاطر سڄي شهر ۾ ڪنهن جي اکين ۾ ٿي ويندو آهي. ها اڃا به گهڻو مختلف. پنهنجي ذهن ۾ ايندڙ سوال به مختلف آهن دوستو ته سوچن جا هي سفر ذهن جي زمين تي اڄوڪي مسافر چنڊ جيان مختلف انداز سان پنهنجي بيهڪ سجائين ٿا. ڪنهن مهل مٺن ماڻهن کان منهن مٽي وڃڻ واريون ڳالهيون به پاڻ سوچيندا آهيون ته ڪنهن مهل انهن دل ڌڻين جي هڪ هڪ ادا مٿان سر گهوري ڇڏڻ واري ڳالهه به پاڻ ئي سوچيندا آهيون. پاڻ ڇا آهيون دوستو اچو ته پاڻ پنهنجا پاڻ ۾ ويهي اها ڳالهه پروڙي ڇڏيون. پاڻ مٽي جا ماڻهو ضرور آهيون دوستو پر پنهنجا من ديرائي تي اڀرندڙ چنڊ جهڙا اهي حسين ۽ ماٺيڻا ۽ نماڻا آهن، جن کي پسڻ سان هزارين اکيون سوين يادگيرين ۾ گم ٿي وينديون آهن. اهو وقت جنهن جي پانڌ ۾ پاڻ سڀئي هريڙين جيئن ٻڌل آهيون. اهو وقت مسافر پاڻ سڀني کان اڄ تقاضا ڪري ٿو. ڀلي سج اڀري ۽ لهي وڃن، ڀلي راتيون رمندي وقت جا سمورا پل صدين جي سيج تي سهاڳڻ جيان سمهي پون، پر پاڻ ڪنهن واٽ تي ڪا لاٽ جلائڻ لاء راتيون جاڳون ٿا، اهو ڪوڙ ناهي. مٽي مٺ جو قسم آهي دوستو ته مٽي مٺ مان ٺهيل پاڻ اهي مٽي جا ماڻهو آهيون جيڪي مٽيون مائٽيون به ملهائي ڄاڻون ٿا ته نينهن ناتا به نڀائي ڄاڻون ٿا. مٽي مٺ ۾ کڻي مٺين سان ڪيل وچن اڄ به هن مٽي کي اها ميار ڏين ٿا ته مٽي جو.